waxaa magaalada gurceel si diiran loogu soo dhaweeyay qaanka ee sheekh xuseen cali jabuuti oo ka mid ah culimada soomaaliyeed ee aadka loo jecel yahay dhegeysigooda wuxuuna halkaa ka jeedi muxaadarooyin dhowr ah oo waqti qaybaha kala duwan ee bulshada reer gurceel sida annaguna gurceel naogu iman inaad jabuuti noogu timaadaan diyaar ma tiidino inagoo jamaacada soo sidaa maa hadde akhyaartana maanta odayaashiina waa la qadayna allahayna barakeeyo odayaa khiyaara cuqaashii magaaladan iyagana waan wada hadalay dadaalka kor baan u qaadaynaa jamaacada soo diraana anikuna jamaacada soo dira oo fadhiga ka kaco ilaahay darta u baxa war ummadda shaqaan u samaynaa shaqo hadday ummaddu shaqadeeda qabsato waxaan ina baabiyo dhawaan waqti u heli ma maynaba la zawaalu dunyaa buu nebigu dhahay ahwanu cala allah min ihraaqi dami lmuslim bigayr min ihraaqi dami lmuslim bigayri xaqin buu nebigu hadii lmacadin iswaa yidhi dhiig muslim oo xaqdarro adduunka dusheeda lagu daadiyo waxa uu kala fudud yahay ilahay agti ma taqaanaa adduunka dhan oo meesha ka baxa buu rasuulku yidhi waraadaad islaam baan nahay dee dhiga muslimka dhiiggiisa in la daadiyo ma banaano war ka taga buu nebigu yidhi qabyaaladda fa innahaa muntina qabyaaladdu waa qurune buu rasuulku yidhi inay qabyaaladdu qurun tahay maxaa dalkeenna la hadhay maanta war maxaa inala hadhay dee bal sheega dee qabyaalad ba halkaa ina dhigto dhallinyaradeenii baabiisay raggeena dhallinyaradana waxaan leenahay inukuna dacwadda u baxo diinta ilaahay ka shaqeeya waxa ugu horreysa in la hagaajiyo waa haweenka haweenkana waxaa lagu hagaajiyaa waa diinta dhulka waa dhulkan cirkuna waa cirkanun qaar baa yidhahda dibaddaan u baxnay xagee dibadda uga baxda samadana hoosteedun baad maraysa dhulkana waad kor socota une hore hebel he hebel dibadda u baxaa lagu odhan dibadda oo dibadda u halkee dibadda iyo guda ma jirto adduunka oo dhan waxa l hal aqal oo keliya waa qol keliya adduunka qolkaana ilaahay baa iska leh gaala inay na soo gurmataan u baahannahay gaala inay wax nasiisaan u baahannahay fikirka sidaa odhanaya waa qalad weeyaan bal gaalka dhan qofka muslimka daciifka ee miskiinka faqiirka waxba haysan ee abaartu xoolihiisa ay ka dhammaysay kaas sababtiisoo gaalada ku taagan yihiin ay ku cunayaan maalinta qof muslim adduunka laga waayo waxaa axaadiisteennu ay sheegaysaa in dadkaasi ay saacadda qiyaamadu ay iman deedna dadka adduunka joogo dhan la baabi'in doono dee waa la dhiman markaa dhimashada markaa maxaa ku xiga dhimashadu meelay ku dhammaanayso ku joogsanaysa ma aha dhimashadu waxa weeyaan magaaladan aad ka tagtay magaalo kalea tegaysaa taasun bay lamid tahay hadda xalay anagu dhuusamareer baan seexannay saakanay ninkaanii imannay baritolana laga yaaba inaan dhoofnaba haddii alla yidhaahdo nolosha adduunyada caynkaasa meel baad ka tegi meel kalea tegi aakhiraduna waa caynkaasu ma dheero qofku markuu inaga dhinto adduunkan unbuu ka baxay caalam kaleo cusub buu qofku galayaa sida ilmaha yar calooshii hooyadii markuu ku jirana waa caalam gooni uu ku jiraa markuu ka soo baxana caalam gooni uu qofku yimiday marka hore caalam ruxin buu ku jiray oo maaragtaane halkan wax kama cunayn xundhurtu wax ka cunaayey oo waxay hooyadii cunto ayuu la wadaagayuu la cabaayey markii adduunka uu yimidana xundhurtii waa laga jaray deedna qofkii adduunkana la keeno deedna labadan najdayn labadan baa markaa ilaahay afkiibaa ilaahay intuu u furay ayaa labadiinaasi hooyadii caanaha ka soo baxayaa ilaahay markaa ku ilhaamiyey marka adduyuu yimid qofkii adduunyada imisaa la joogayaa ilaa calooshii hooyadaa 9 bilood baad ku jirtay 7 bilood baad ku jirtay adduunkana waxaa laga yaabaa intii ilaahay kuu qadaray baad joogi qaar baa 2 sano jooga qaar baa 10 sano jooga qaar baa 50 sano jooga qaar baa 100 sano jooga qaar baa hal habeen adduunka dhan baa joogo ka noqda haddana oo la odhanaya war ninkii hebel ahaa wiil baa u dhasho isla habeenkiiba ilmihii waa ka noqday maxaa yeele intaa unba adduunka ugu qorneyd wax kale adduunka ugama qornayn nebiyullaahi nuux calayhi salaam baa la yidhi cimrigiisu kunka kor buu u dhaafay 1500 ilaa 1200 baa lagu qiyaasaa inuu gaadhay markuu adduunyada ka baxayna waa la waraysto waxaa lagu yidhi bal ka waran adduunyadii baa lagu yidhi wuxuu yidhi adduunka nolosheedii waxay ila ahayd nin aqallaba albaab leh kaana ka soo galay kaana ka baxay bay ila ahayd buu yidhi innaguna maanta waxaan haysanaa cimrigeenna cimri alghaalibka ummaddani waa 50 sano 70 sano 60 sano waaba inta dhaafaysa way yar tahay intaa ka warrama haddaan ilaahayna abuuray aan ku ilowna ka warrama oon ciyaar ku dhammaysanno iyo qosol iyo qabyaalad iyo sheeko adduunya hadday intaa nagaga dhammaato ka warrama qaaluu kam labithum fi lardi cadada saniin baa la odhan doonaa qaaluu labithnaa yowman aw bacda yowmin fas'al ilcaadiin qaala in labithum ilaa qaliilan low annakum kuntum taclamuun afaxasibtum annamaa khalaqnaakum cabathan wa annakum ilayna laa turjacuun
بنك قيام مركل لي مادة لأورندونا أرلاد دوشي دي ميقات سو جوكتين مركابة أورندونا ما أرلاد دوشي دي ها أرلاد دوشي دي إمساد كسور نغاتين بلشيغا مركابة أورندونا يان دي مالين أما مالين بركيت بي حيد با نلوش شدن أدنوك ما أنت يد وح وينو حيسة تدادوغو يد وح براشك فكري سيدي ريرك فكري سيدي شقا إيو أدوية إيو دوف إيو أقل إيو أوبادي أتك فكري سيد مركا آخرا لجوغي بنك قيام لجوغو إلا جوراد وردون كي مسات صوت جوك تقول حورنا يا مالن أما مالن بركيت بهاي ترى ذي بابن قرن هنا بلقوا واحد تري ويدية بولي يحن مركاب على وردون دونا إن لبثتم إلا قليلا لو أنكم كنتم تعلمون هذا قوة واحد قرن يا هذا هان لهيدين أنت تكسر نجاتنا دون قوة بين ربع هيد با ويا مرك الله يا عالم كان الدنيا دين شوكنا عالم ككلاء قبر جا يكوح جا هذا عالم كقبر جا مرك الله يا عالم كمارك تاني محشر كقيامها عالم كبنك قيامه محشر كمرك الله يا عالم الصراط عالم لا يدادو هذا عالم كالصراط كمرك الله يا عالم الجنة والنار نولا شيء الدنيا دو حين غنيسا مالن أما مالن بركات بين غنيسا مركاب الله ورندونا أفحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون ووحدهم لين يسين إن لين أبو ردال دال وحق الله صنع غني تاسدهم لين يسين ويا بأي الله ورندونا وقفوهم جوجيا لورندونا إنهم مسؤولون ما أنتوا مالين تلا سؤال يلا ويدين يه حل ويدين يا قف دلنا يرني ماذا دي واحد قوسا دافتا لقو ويدين عمرك إلى هاي كسي واحد كوسا قبتا لقو ويدين دقاليه ماشى أوكا سوا قال يا ماشى تكب حسيب الله قو ويدين علمك إلى هاي كبري أما مغلا علمك دكتات كعالم أحد أو واحد أحد من علماء دقيستا أما مدك شيء أو أخري أو قراءة يا دهيد تانا والله قوي دين دونا لذلك النبي جن عليه الصلاة والسلام وكيلها اغتنم خمسا قبل خمس شبابك قبل حرمك صحتك ده سوسيدا صحتك قبل سقمك فراغك قبل شغلك حياتك قبل موتك أبو النبي جن عليه الصلاة والسلام شن تان نعمات بقفك الله قوي دين دونا شن تاس شان بقفوا البلويدين دونا يبانك قيامه ما حد كنت لقى شني ولا هو بركة شان تن نعمة ضادين تاد هاي ستيد بو نبي محمد كلية هاي شان كهور جيتين تيسن كوكور دعين كفايد يسو دال لير نمد وان نعمد كسوا مرتي كفايد يسو وما حد كفايد يسان يسا انت انت قبو من دال لير مركو يا هاي اللغين كرايا صلاة انتو تونو توكن كرايا قرآن انتو دونو اخرسن كرايا سوان كان انتو دومو سومي كرايا دين تا انتو دونو بران كرايا دين تا انتو دونو كشاقين كرايا إلا نحوق بوها يا عفماد لكن قفك أدو مرتو دباتن قادو أما شاني اللحدان او قادو بلو مدي سودان با قفك دبعايا باقل كوا يرانا يا أرقي او يرانا يا هذل كوا يرانا يا سعوت كوا يرانا يا جيف كوا أتكانا يا حتى عنا دي بس بدي ليس حولي وحن ما عنا يقدا يبولي لكن لابا تنجير مركاتها يوحول بواتس كعوني ودك مركو لحدن شان يا لحدن قادو ما ولا بما سيحان كرو خولاي انو اقل كايغا ميل اهن ما سيحان كرو بو كورن لكن نيكا دلنيرادا هلكا بو كسيحان قفكا دلنيرادي مقلكو سو ضعيف يا هدا مقلكينو ما شاء الله وا فور سفي عن بادو خو مقليسان لكن تدواتن شان يا لحدن مركات غاديد قفكا كولا هادلي واخا ورن دونتا هادلكا كورو قاد سفي عن كو مقلي مايه تدواتن هاداد غشيد مرايد بعضو باهن دوتا اوكيال ادو باهن ايسا دهنا واخو نسا ادو كوي ما دو ترا لو اب ادر ما دي غران ايسا كوما ده هيد بال له ده كوما ده هيد بال اسكو كيشيك بال اورن ايسا اودن الهي كو سيي انت اينن يران اي ولي با لغا قادن الهي او كالا نوقن ايا لغو ليهي كا فايديسو دالن يرنمدادا اوغا فايديس غبوغاغا هورتي بو نبي محمد كوليه صلى الله عليه الصلاه والسلام عافي ما قبك واحد اوغا فايديستا انت اند بو كون ila hanuun baa iman doona kulli waad soo socda hanuunku qof meel baa laga qaban doona waliba zamankeenan inaka maanta waa zaman waxaan cunaynaa ma aragtaan ee sax maaha daawada la keenay wadankana sax maaha dadkeenu labadaba iyaga kaga soo dhaweysaba cuntada la cunayna dawlad ka kontrolayso ka jeegareynaysa ma jirto nabi maxamed kaleey salaatu wasalaam suuqa magaalada madiina intuu u baxay ayuu kii burka iibinayay buu burkiisii gacanta galiyay markaas uu nabigu arkay kor ka sarana waa ka engeeg hoostana waa ka qoyaan markaa uu nabigu ku yiri war waa ku sidee waxaan hoosta ka qoyaan ummadaad ka iibineysa waa maxay
مركا وري يا رسول الله سمدا ايا روب اي ميد مردو او انتي كوركا سارنيد ايغا قويدي بان هوست مريي بوري مركا بو نبي غورو كوركا انتود سو مريسيد ماي ددكو اركانا او حداي اي دونانا كا ييبسدان سدا كاغا ييبسدان حداي دونانا ما اسكا دافانا ما غشنا فليس منا بو نبي غوري نيكا غنعسغا يا تجارادا نغو خايمه بو نبي غولاي يحي انكا نغمد ما حبو نبي محمد عليه الصلاه والسلام نبي محمد امدا دينع والبا او كا ايغاي عبادة دي بو كصحي نولا شي بو كصحي هذه قاية كوفة كرة واحد ودنك الله كيانا يا إلهي بقرن ماشا لغا كيانا بريس كان عنا إنو بعيها إنو بريس هي ما كلا تغانا ما كلا نغان دولة كاتشة قرين سو داد كيغي دل كيغ ودام غاني سنة ما موقتو دولك قال هذا واحد أن طبيعي هين بلغا إبين بمايبا عانيه وطبيعي صبقي وطبيعي ملبك وطبيعي ناتشرال واحد بو ناتشرال واي دولته هوغا ددكوغا او خدمايا يك دولتي با ددكا او شقاينيسا سليت زيد بان مالين كايبسناي مغالدا عاصمه الدنمارك مركاسان يا سليدان مسحبا مركاسو نين با ورقد بو اخري و هو يري ان مصنع عن سليدان لغو سمايا waxaa uu ku yaala ماروك ودن كلي دا مغرب dawladdu ciid shaqaalad dhan bay u dirtay oo masnaca soo kontrolay haday wax qalada wadanka soo galiyaan oo qish ah tijaarad dhan baa wadanka maaroga ay leedahay wadanka ma soo galeysa baa lagu leeyahay wadad mas'uuliyiina wa gaalo laakiin mas'uuliyaddu waxay tahay garanayaan iyaku marka xanuunkii baa iska soo degdegayba maanta oo guri maanta dadku aanan qof jirin una jirin dalkeena mu jira ya todoba haday aqalka ku nooshay saddex ba jirin ama afar ba buqta daawadana sida waxa loo miista sokorta leena waa daawad tayo aan lahayn oo cid ka kontrolayso ka jeegareenaysa aan jirin taasoo dhana u maqneen buuri ninki ya wadwaan san soma علنا وما قدنا بوده ها علل يا نوما مغنا بوده مجتمعنا المانتا وعدد مساكين عدد كين وإلهي وحو ضل كان واحد مودا إلهي نكوب بادية القرآن كهذا خير سام بإلهي نكوب بادية وبلاد القرآن وضن كان لكن قال هذا وحمن ولا ما حريم بقى سون كادون كواحد كشبان بده هنا كشبان واحد لي واحد غش شينه سما يورنا وضن كان الله كنا أنا وحنا سردات كان ضل كيس واحد كوب بادين وقرآن duksiga quraanka meel walba inooga furan ya faatixada la isku marayo iyo ya diin jacaylka iyo dikriga badan la dikrinayo iyo ayaa ilaahay dalkan iyo umadiisa ilaahay ugu naxariistay marka xanuunkii baa iska soo degdegayba maanta oo guri maanta dadku aanan qof jirin una jirin dalkeena mu jira ya todoba haday aqalka ku nooshay saddex ba jirin ama afar ba buqta daawadana sida waxa loo miista sokorta leena waa daawad tayo aan lahayn oo cid ka kontrolayso ka jeegareenaysa aan jirin taasu dhana u maqneen buuri ninki ya wadlaan san soma celna uma qodna buuri ha celal yana uma maqna buuri mujtamaacena maanta waa dad masaakiin dad keen oo ilaahay wuxuu dalkan waxaad mooda ilaahay inuu ku badbaadiyo quraanka aad akhriyaysan ba ilaahay inuu badbaadiyo waa bilaad alquraan wadankan laakiin gaaladu waxba noolama hadinba sunka adduunka waxay ku shubaan badaheena ku shubaan wax li waxa qashinuhu sameeyo dhana wadankeena la keenaa anu waxaan isla dadkan dalkiisu waxay ku badbaadeen waa quraanka dugsiga quraanka meel walba inooga furan ya faatixada la isku marayo iyo iyo diin jacaylka iyo dikriga badan la dikrinayo iyo ayaa ilaahay dalkan iyo umadiisa ilaahay ugu naxariistay marka intaanad bukoon buu nabi maxamed ku leeyahay ka faa'iideysa caafimaadkaaga firaaqaka qabla shughlika buu nabi intaad gacan bannaan tahay marka gacan bannaanidu waa maxay intaad gacan bannaan tahayd weli aanad mashquulin ee ilmo iyo ubad iyo reere iyo aynan ku helin eed iska firaaqa haysatid ka faa'iideysa firaaqaagu diintaada baro oo diintaada ku camal fal oo diintaada ka shaqee oo diinu noqo oo ilaahay ku abuur xidhiir fiican la yeelo xayaataka qabla mowtika buu nabigu yidhi calayhi salaatu wasalaam inta aad nooshahay
ee aanad dhimanna nolosha ka qaniimayso ilaa bari waad dhiman doontaa قال رب ارجعوني لعلي أعمل صالحا فيما تركت قال كلا إنها كلمة قائلها هو قائلها ومن ورائهم برزخ إلى يوم يبعثون بإلى هيد مرك الله قبطه أيو لا يا رب ما دب يدكت دائما كان صوشا قيسان لهاي مرك دب لو ما صون نغان كرو أدون كان دب مر لقى بحو لقو ما صون نغان كرو ميال لقو صون نغضو ولي قد ما حدو يدني ولي ما مقاشا قف نتبع آخر كصون نغضي ما مقاشين إذا عادها نمكا مقاشين ما جرت ما جرت ما فهمتين الله ينفهم سي فقر غناك قبل فقرك بالنبي يقول انت غني قتحي يا فقير نغن غني نمدا كفا ايديس غني نقو عن سنه غني قفك العقت بدن لمي هذا مال انت وحا لعنيا هيساتو قوت اليوم هذا هيساتو غني باتاي ادغو عبد الله بن عمر بو نمبا اوي مدو كويري الستو من المهاجرين بو كيري يا ابن عمر انكم فقراء المهاجرين النبي شيغ يكا جنده او هرغلاي ليري ميانن كميد هين بو يري مركاسو كويري رير ملهدahay حاس ملهدahay مركا بو دها حاس وان لهي بو كويري اقل يرو عريش هاوينك اد كو هويتنا ملهدو ددك اد كا غشو عيدنا كوغو اركين مركا بو ها مركز أغنية القيامة الله صبحي بود مر بهداد رير لا هذا هاي إلا إنك رير لو حون يبو هاي استاب كده كان تهاي أقل يروحنتين هداد هاي ستو مالك القيامة هدادك أغنية هدادك حول الله إذا الله صبحي دون تابو كيوري مركز أبو هدنا كيوري ولي بخادم بقى يد رويش غي بودي وعند هداد خادم بتري وان لا هاي بقرة القيامة الله صبحي سابو كيوري لكن سو ماله دل كأنه ما فقري وعدتكم سوى أغنية مركز سوى أكتو يا أغنياء بنا إلهي بنا نعمي تولى هالكا ونصامر يبقى الله يتوسي بابور يرو داينا أنا هينو حدا نكاية رو مركا سال بابور تكن رميغا اسكالو حولها بلغور را مركا ميالي أباركاد عدا لغو قادة بلغي دادك إلار إرباديوهو كي بابور أيليه المفقراء با مي أغنياء بنا واحد دادك اسكود درهينا ودره قويان دادك مركا أباركود عد اسم الله يانا مركا برواقا دا إسلايان دادك إنو سوالد وعينك مركب برواقدة أيس لا يان هو كسكو قاتان مركب أبارتنا نقول بحولي ساب لا هذا ماله الرب كلا يالرب كده يضاق عليه مركب داد أغنياء إلى هين قد يجي دل كنا خيرات بدن بكبوحة حولا إلى هين نسية هو في عم بإلى هين نسية بد أفريقيا وقول درب إلى هين وقول دقي هل دين بإلى هين نسية دين الإسلام بإلى هين نسية مسلمين بإلى هين قد يجي على مذهب إمام واحد مذهب واحد بإلى حين نسيه مذهب كين إمام شافعي الله هو نحرجته مركا نعمة دا إلى حين نسيه إلهي هنقوم هذا النوع وهنكفى إيدي صنو ودينتنا هنكون دقنو وإلهي هنكعب صنو إن شاء الله ده هذا إن شاء الله ده هذا إلهي هنكعب صنو إلهي سيادو كعب صن إلهي عبسيدي سوحي كده كنتاي مع السيادة كأرض سيدا اللباحة إيا مارك تاني مسكة آدو غو أرضي مع سيدا إلهي عسيان كيسا أو غو أرض لأن إلهي واكو أركيا واكو مغليا بأن إلهي كاقمدو من كرتيد إبراهيم الأذهب من الشيخ والله أرنجري الله هون حريستيبا نندل يراع مركا أوي مدو كوي ودي شيخو أنو نندل يرو دنبي بدن بانهو واسكا معصية بدن هاي بودي معصية دانا مدين كرييه محسم يا بودي بين مدين كرايو أو زين مدين كرايو أو توجن نم مدين كرايو ساسو كله شيخ أويا بمركا ورمحال له دهيو والله وارن تيبودي شيخ مدين كرايو دم واحد دون سابو كير مع صيادة إله هذا عاصنة سقيل إن كوه كان قيل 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 إن كوه غير عادينه تانا كوه قيل وما هين بودي لكن مد بان كورن بود عنلي قال دعيسو dul kanaad ku joogto ilaahay ba iska leh ee bal markaad ilaahay aad caasinayso hadaa tan macsiyadii ma deyn karayo wixii ilaahay daa uu ka yiri hadaana deyn kareynin dul kanaad ku dul joogteed ku dul caasinaysa asaga ilaahay iska leh dulka uga kaco dul kale oo ku caasida doondoona buu ku yiri majra ya da majra dulka waa dulkan cirkuna waa cirkanuun qaar bay dibadaan u baxnay
حقيقة دي بدو قبح دا سامد أنا هوس تيادون بعد مرة يسرد لكان واتكر سعطاونا هبل هبل دي بدو بحالة ولن دي بدو ودي بدو أهل كي دي بدو يقود مجرد أدون كوردن وحالو حال أقلو كليا وقل كليا أدون كوقل كان إلهي بأسكاله قل كليا كو مرايك تجين قل كان بدن عكا جران كو أستراليا أوكا حين قل كان بدن عكا جران كو أوروبا تجينا قول كام بدين عكاكا جيران كو أفريكا تجينا قول كام بدين عكاكا جيران كل جن قول كام بكو ذا جيرنا يوغو واسد القرآن جاكوت كجرتو كالوم بانا هل دي بدي يقود لك كالي دا ما جرتو مركانيك الشيخي كيرا او عقل عليو وحو كيري حداد إلهي مع سيدي سي يوحو دا كايري حدان الدين كرينن دول كان إلهي بالا اوغا كعبو كيري حدابا او دول كلا دون دونو إلهي كسو عاصدو مركابو يركي او يابي من لبعض نواك هو قدر يبود أرزاق هذا العنت يا كسي إلهي بيسي بيا هذا عبيس يا كسي الله عنا هذا عبيس يا كسي الله عتك هذا عنا يا كسي الله هذا بمركات الإلهي أمر جسنا وان جبين أرزاق هذا جسنا وان عون اسمه قبته أرزاق هذا إلهي أودا يا واحد كن ولا تدوس من يسبو كيوري ده نمرك إلهي عاص مركات سود ده تحسن ما كرايو أو مدري كرايس وهاجاك مثل ده حاضر نواك هو قدر مر عليه مركا آخر أدمان سأجشوا أي كا عمرك وكادم ما ذم ملك الموت كوي ما دو وعد كتر على مي دم ببان أنت أو سنة كجرة لبعت السنة دبو نولان إيه كادية وصوت هبط كاني هلقو كادية ملوك كادين كراقف مي مال قبنا دي أدون كأيام ما ركتان حل لما شيء بحل ولاهين بالي رجع بليونير أدون كقول عقبضا جيري يجبو بحل ولاهين بالي جيري يجبو والله واي دولة سكجدو يلا وضعس هذا يجري ذو كديسنا جبوا كدينين هذا عمر قال لقو دارينا جبوا كصهرين يوجو إن أدمتنا وأن حريست إلهي تذكر هذين دمنين عذاب نقوله نلاش أديود عذاب ويا أبها أو كذل فديا يا أبيه واقل ككوجيفة هو يذا واقل ككوجيفتا أيده هو يذا واقل ككوتا لنلاش سين نقوله ولا سنع له هذا مركا إن لك لا دنتو أو تذكر إن أدرتو إن أدونك أيكب حضو وأن حريص إلهي بكمته مركا إلهي كمان مارمينو أنو بحنا همر والبا كمان مارمينو كمان دو منكرنو ميلو سنكو أركينا مدع كرتينا تكتين وهو معكم أينما كنتم والله بما تعملون بصير بالليلي ماشا دون تبا جوغو إلهي ومعاقا واحد عمل آت سمين سنة إلهي وككو أركا يكو مغلايا لكن واحد نصيب دراء ما أنت بالليلي ها قف بن آدم المير حتى قف قد أك جوج سقو توجو وحد إسله إلهي كحشوني ماي المها يربولي عبت هذا وما ضوشة يربولي هذو دم عينه الزنا كدعه لكن المير هذو أركا يبال ليدي المها يربو كحشون وكجوج سن بال ليدي إلهي أركا يي مغلا يي أبورتينا كحشون ماي كان عبسون مايو فنتوب إلى الله إلهي هنتوبت كأنه ودينتنا معان با إلهي نسية إسلام كي دينتنا هنبرنو ودينتنا ما ركتاني هنسكو حشمينو ودينت حقوق بينوك لا يشا حقوق ومن كل شيء خلقنا الزوجين لعلكم تذكرون با إلهي نلاشا ديود والا بدا نعويان رقيا هوين رق كليا أدونك هدين نقول لها نلاشا قيمة ميالتين هوين كليا هدين نقول لها نلاشا ديود قيمة ميالتين داتكو هدين وضا مساكين نقول لها معنى مسميسين وحن نلاش معنا كل سمعين سما تقانا مركل إذا أنت أنا وقالوا أنت أنا ومسلمين مركل إذا أنت سوى هوا أنت أنا ورج مركل إذا أنت سما ركت أنا ومال قبينا أنت أنا ومساكين مركل أنت سوى عدا أنت سنا ومدودة هاي مركل إذا أنت سوى دلته أنت سوى دمتي تن مرك حركات كان إلهي نلاش وسمي أي أيا نلاش أدوية قيمة أويا ليس مرك كل جن إلهي هنوص نغنى أو هواين كنا دوا هوانا مكانة الدين الإسلام كأي كلهن يكون هجرتان دين الإسلام كقربي نقادي والنبي جن عليه الصلاة والسلام وأكيلها نك أفر قبضود أيود لا تأفر قبضود أي أفر تا قبضود كورية أي كرسين تودو وناجية أي أوجورية والنبي يقول يا هاي نار تجعشان وكن نكونيا نار تجعشان وكن نكونيا مركان الصحابي أيار نك صدق حبلود إلى هاي سيينا صدق دون والله ميت والنبي يقولي نك لبا إلهي وسيينا لبا دون والله مد ونبي قولي نك مد كري إلهي سيينا مد دون والله مد ورسول قولي نبي قول رقم شيئين هاو ينكو شيئين شريعة دين الإسلام كو وحي أدون كتمدي
أيضا أمارك تاني أيام الجاهلي قريشتو ننكو سلانت أبيه وكردن تي وقرسان كرو سلان نماد ويتم دو حاسو نوي مصح دي وعيدين تي سلامكو أي تم دي قريش أو أيام جاهلي ننكو لباح بلوضا ولالا ودا قرسان كرو هادنا دين تي سلامكو تانا وي مصح دي وحي شريعة دي سلامكو أي تم دي رقا أو قبرد أو دلتا انتي كحو مادان دل مديدا مركا إير كورتنا أي قادان عيد دي قلياني آسان دين الإسلام كو حاسو دم باي بابي سي بل أبورك بني آدم كمرك إلهي وكو رمي رقا إيا هوينك هوينك إلهي هورت الشاقي لله ملك السماوات والأرض وما بينهما يخلق ما يشاء يهب لمن يشاء إناثا باي لحي أبورك مرك اللقا هلا يي وحا إلهي وشاقي كي إلهي ودونو إنو إلهي قبدا ويهبون يو كي لا حي ودونا إلى حي نوهي بونا يويلل ويلش قبضها وحال هرمريي قبضها الهرمريي هل كان محن كفهم إنها مركز قبضو دين الإسلام كو أديك الدرجة دادي مكان دادا كرب وقادا كرب نبي محمد عليه الصلاة والسلام سفر كمسون نقنن إلا مسكيت كو تقي والله برا كعو كو تكنا يي ريره يس زيارة انتو نكبلا بن حاسس كيسا وحو نبي كو كهرين يقولي فاطمة كهرين يي ما لنتو نبي كانوا دمنا يينا دبتي علي يا دبتي ابن عباس كما دمني دبت عائشة نبي قلت عائشة دبتي ذو كدنتي عادي قنا إذا أفكي قنت وجل عيسي نبي أفكي وقلي سيبا اللي يولي الكاسي ومحي وحالينا تصينا يا دين تا إسلام كو قبلها مكانة دا أي قارسيسي وقرنا في بيوتي كنا بايلة هيدا قبل مسلمة دا محالة قربة مؤمنة دا إني نغطة قبل قري جوغا ومعناها قري قري جوغا سوا محي وورشد ورشدنا ملك لي ان لغو ركبي قيمه كل هذا هذه ورشد لغو ركبه مغالدان او لا فرفرو وحمر لغيهو او لا فرفرو وجبوت لغيهو وكلا دادن ورشداسي ورشد وهي معنى كل هذا هل ملك لي ايا لغو ركبيا لان انتاج وهي سو سارت ايا لغا غرانيا غبد مؤمنه وا ورشد بل وها ورشده ما انت ادونك يا الله ورشد اوغو قيمه بدن وا غبد ويان وا غبد رحم كذا إلهي بن آدم كوكو أبو راع سيدات أبداي أيا قبضوا أدونك كسوا بيرن أما طبان أبدا أيا قبضوا أدونك كسوا بيرن انت سوحا لغاه لواها وينك ويان مركاسا ورشد سي أينا أبر برين با إلهي لي إلهي لي يهي ورشد ملك لي هفري ستو ينا نغاقن وقبضوا قريق هفري ستو ينا مقاحي فريسا ينا شاه إيبن هذا جوارد وح إبنيس وجنعسي قال له أقول يهي وأتأقل كيدا دحذيدا زينب رضي الله عنها أم المؤمنين زينب بنت جحش جوارد جنعسة تاعي هاي لكن جنعسي جيكو سوق ما هينه أقل كدحذيدا كوك جنعسي نيس أقل كيدا دحذيدا وحيلا هالضبر كفرشاح كجعمه وده كل سمايا نتين سمايسو أي إيب جيني سيدات كيو ديفن جرت ولا سو إيبن جري لعكت هالك كسوق جشنا إلى هالدين كيسك بحنيسي نبي جنو عليه الصلاة والسلام أجلس في مركز سود واتي مالن مال ما كمد سو حاسس كيس الله فدي أبو كيري تين إني جو قعد در أيا دمشق ده يجو سو حكت أبو كيري عائشة رضي الله عنها وحيت مالن تاين تقدم بيسي مر عليه مركز دم مركز نبي جه حدان دور سكوه الله وا وحن ونجر النابل قعمين سكو قياسنا مركي ونبي جه ديو ده كي انتقالينا قف كي أجوه الرجال دمشق ده كحجة وحن نقطة زينب رضي الله عنها زينب أنا وحيها ناقتن نقول قعن قابن لكن قعن بيردو نبي يقول شيء جي قعن تن ما هيني وحنو قان مركز دم بقينا يتهي حاجة صدق هذا نقعن فرن بهيد وحاء أي قناع سأقل كذا أي كو يبين يسوء أي كده حيبين يسي إلى هيدرت أوب حجرتي مساكين تسين يسي أقوم هاي سين يسي قرابة يسين يسي مجاهدين تدين تلاه وجهاد يسي ونجر تلعقتا يقدر ما ركتان عيد ماذا بحي مسلمين تا صحابة تجارة داسا قبر الله أقول يه إن كان ما أنت ما لها تولو إن كان مركب مرة إنه حضر كسا قبره هنيو مد بمد كم قروح بنيت بولي بميس جاد ضل فرد دا هذا رت قبر جاد يبين إيسا أما مقاحي فرد دانا وحادو قاتا أفرتي لده لطي بعد ضيع دي أقول نينك يجي بعد ضيعي ولا الكيد بعد ضيعان أبيهد بعد ضيعي إنا كيد شي بعد ضيعي قبردو لدواني ماي وهو ورشد ورشد ميلو البهاديقين ورشد وعيني أقل نودح فرد دا أبد وعيني دشا
أبد كان دقن كون أكسن وين كنت تربية ديسا دقن كون أكسن لغة ناب سوماليغا ما لغة أبالي رمس لغة هويو يا ما لغة هويو لو يرى لغة أوديك لو رمو أي هو يا برت ورمتي هذا سوماليا هذا ناك جرمل غورستو إلما هكا أف جرملون باي باري ها إلما ها لغة هويو دو برتا لأن إلما هينتا بدن هويو دو أكجوغا marka hooyo waxaan u baahanahay guri jooga oo murabbiyado ilmahayga dhaqanka wanaagsan ku tarbiyadeysa Abdul Qadir Jilani Allah uu naxariistay qisooyinkiisa waxa maqlay bari agoon buu ahaa hooyadii ba korisay lacag intay uu urursay bay tiri lacagta qaado safarka raac bay ku tiri magaalada Baqdaad baad galeysa masajida culumada cilmiga xalaqata cilmi culumada cilmiga dhigaysa ka soo baro adoo caalim noqdo ma aheyn hayso noqon bay ku tiri safarkii uu la socday ayay niman Mooriyaan markaa dhaxda u galeen Mooriyaan markaa habeen madow bay ahayd oo nin kasto de qof kasto de Mooriyaantu markay qabato qofku wuxuu haysta uu qarsada yarkii yaraa markaa tuugii horeeyay ba ku soo hagaago ku yiri wariyaha lacag maxaad haysataa aad u sheeg lacag aad u fara badan watay buu sheegay ba la yiri aaway buu raawatana uu soo saaray uu tusay ninkii ba yaabay Mooriyaanta ha oo yidu adeer lacagta inta lag maxaad iskaga sheegtay oo u qarsan weeyday dadkaaba waa ku wuxuugi qarsanaye wuxuu aniga hooyaday baa igu tiri waligaa been ha sheegin haddaad been la noqoto ilaahayna uu ku nici bini aadamkuna way ku nacayaan ninkii yarkii yaraa buu gacanta qabtay lacagtiisiina uu hor qaaday ninkii dee tuugta ugu sarreeyey oo dee geedka hoos fadhiya buu u geeyey markaasuu waayeelka uga kaca kursi dhallinyaray allahayna barakeeya halkan hore uga kaca welibana maasha allah ku salliya xabiibkeena allahuma salli calaa توغي توغي انت ugu weynaaba loo geeyo ilmaha mal hadalkiisa dhageyso lacagta inta laag booto uu sheegay markii la dhama xad uu sheegtana wuxuu yiri hooyaday baa igu tiri waliga been ha sheegin hadaad been sheegtaa ilaahayna uu ku nicib ninkii markaa uska ooyay markaa ninkii maxaad loo yidaa layro wuxuu yiri haday hooyaday hooyadii la mid noqon lahayd aniguna tuugi Mooriyaan ma noqdeen umada ma dhibeen buu yiri ilmaha dardaarankii hooyadii buu qaatay dadna wuxuu haystaba uu ina tusay inakuna dardaarankii ilaahay intoon jabinay amarkii ilaahay intoon jabinay ayaan bini aadanka soo dhibeena soo maahayn ha waa iga ballan buu anigu waan toobad keenay inakuna toobad keena waa wiil yar sababtiisa ayaa tuugtoona ku toobad keentay waxaasi waa tarbiyada hooyada weeyaan marka haweenka waxaan leenahay haddaan doonayna mujtamacuun inuu noo hagaago waxa ugu horeysa in la hagaajiyo waa haweenka haweenkana waxa lagu hagaajiyaa waa diinta marka diintii way naga muuqataa khayr bay naga muuqdaa laakiin dadaalka kordhiya oo ubadka ma aragtaan ee dhaqanka wanaagsan ku tarbiyadeyno horegeena dhalinyaradana waxaan ileenahay inkuna dacwada u baxo diinta Ilaahay ka shaqeeya dacwada u baxa gobolkiinan gobol khayr ba ka muuqda Ilaahay idinkii amnigana Allah inuu sii ziyadiyo aamiin dhahada barwaaqana way muuqataa barwaaqadana Allah inuu daaymo aamiin dhahada waxay in sha Allah inaan halka aan joogno kor uga soconno maahayna ilaahay dib noo celin maayo in sha Allah dhahada waxaan ku dadaalaynaa inaan ugu dardaarmayna dhalinyaradiinaas inkuna war maanta zamankan waa zamankii diinta weeyaan waa zaman adag baa lagu jiraa zaman adag waa inaan diinteena gowsimeedka ku qabsano waa inaan ku dadaalnaa in ilaahayna abuur xidid fiican aan la yeelano bini aadankana xaqooga aan iska ilaalino waxa inaka wadankeena halka ina dhigay waa qabyaalad iyo qowmiyad qabyaaladana waa kor baan uga baxaynaa waxa ina deeqda war muslim baan ahay anigu muslim haddaa ka daadagan hadee soomaali baan ahay hoos uga dhaadhici maayo intaas muslim baan ahay islaanimadu hay deeqdo nabigeenu calayhi salaatu wasalaam abu dar al-ghifari baa bilaal bin rabaax buu ku yidhi ina hooyo madow buu ku yidhi bilaal waad garanaysaan waa addoonkii mu'adinka nabiga haya xabashiga ahaa ina hooyo madow ereygii baa markaa nebiga loo sheegay calayhi salaatu wasalaam markaabuu nebigu abu dar buu ku yidhi acayartahu biummihi ya abaa dar war bilaal ma hooyadii baad ku ceebaysay buu ku yidhi ma hooyadii baad ku cayday bilaal waa mu'adinkii nebigeena calayhi salaatu wasalaam waa raggii diinta islaamka seeska u ahaaye diinta darteed loo dhibay loo cadaabay magaalada maka dhexdeeda axadun axad kalmadaasuu ku celcelinayay magaalada maka dhagaxdeeda inta la dul dhigaa dharka laga saaray
إلى مركة بلال أبو بكر الصديق بقى يبصدر ورا الدون كان نيجي يبيع وكا قاتل مركة العقبة لقى السيستي وحريي مركة ننكا قيمة حال أبو نبي أبو دركو يري واركا قن هو يد مدول نقتك بوكو يري إنه هو مدوبة تعدو يري مركة أبو نبي كو يا بلا يا أبا در هذا ولي جاهل يدي بكو جرتبو لجاهل يدي جاهل يدي ومعي يعني الزمن كي جاهلي أو مدى الدين بقى أي سوغارين دقان كي دادكو أي قابين دقان كميدا ولي كو حري بوكو يري هذا ما بلال بعد هو يدي كعب يسيبه هو يدي وركتها أبو نبي قبيالدة فإنها منتنا قبيالدة وقرن برسول كيدي إن قبيالدة قرن تهي ما حد ذلك إن الله حرمان ت وما حين الله حرده بالشجع ده قبيالدة بحال كأن الدكتور دل يردني بابيسي أوحي وحي قانو ذلك إن عقاشني أضياشني حوجني أودن بابيسو ده قال كود ما دين إلا أي مكان يقولي رأى ده قال ما جاء aqliga goorma ino soo noqonaya markaas ila mata ila goorma markaas aw waliba diin inagu ma yaro diintu xageen naga martay markaas aw way diin halkeen naga martay diin inagu ma yaro dadkeena koonfurta degan diin inagu ma yaro aqal walba quraanka lagu xafidaayo lagu dhigtaaba laygu yiri hadana ayna diinta halkay martay diinta xaqqa walaalka muslimka ku tusi weeyday xageed geenaysa marka diintaas mataabada ilaahay loo hortagay qiyaamaha wa ina waxa maanta wadankeena baabiyay wa ina iska waanina وينان اسكوا عدنا وينان اسكجد دقنا حضي درن كقلبنا كوجرنا قلبنا وينان قبيلة دكسرنا ونكش قينا وراد الإسلام بنا ذلك مسلم قد يجي سيلا داري ما بنانه لزوال الدنيا أبو النبي يقول هاي أهون على الله من إهراق دم المسلم بغير من إهراق دم المسلم بغير حق أبو النبي هذا المعدن سوايدي ديج مسلم أو حق درة الدنيا دش هذا اللقط داديو waxa uu kala fudud yahay ilaahay agtiiba taqaana adduunka dhan oo meesha ka baxay rasuulku yiri adduunka dhan oo la baabiyo ayaa ilaahtiisa kala fudud dhig muslim xaq darro lagu daadiyo inakana maanta dhigeen raqiis buu noqday maanta raqiis laana diintii qiimaha inoo yeelaysay baanu dadaalkayga ka gaabinay maxabadii diinta ka gaabinay markaas dhigi muslimku maanta uu noqday wax raqiis oo maala yacniya hal nin oo gaala adduunka hadii lagu dilo caalamka dhan baa cabaday maanta مسلمين يسقاس كده ما ده حديثه، هل كان إثيوبيا، سومالي دي عفرتي بس لينس، والله وده وده مسلم، بقول كي بقول مسلم، سومالي دي أورمادي بس لينس، الله وده بقول كي بقول وده مسلم حدنا، هل كان وده كنا رير بالاس كله هنا يا، حاجة مركز وما دوس عطا مركز، لا ترجعوا بعد كفار أبو النبي يقول يضرب بعضكم رقاب بعض، وأنا قد بدي قال لي ما ديبها وقلنا قنين أبو النبي يقول هاي barbarkii naka loo qorta ka gooyo haday dadka muslimiintu dhexdooda hubka isku qaataan xadiiska wuxuu sheegayaa in dadka islaamba loo oran maayo dadka islaam magaca islaam loogu yeedhi maayo marka ilaahay hanu soo noqono han toobad keenno oo han ka kacna fadhiga oo dacwada hanu baxno oo khuruujka han baxno oo ilaahay dartii hanu baxno waad aragtaan jamaacadadu maanta adduunka oo dhan bay socdaan adduunka oo dhan bay jamaacadadu socdaan jamaacadu dacwo maxay u socdaan naftooda inay islaaxayaan bay u socdaan ولا له مسلمين تين براروجيان بأوس عدان كي جاهل جماعة الراعي علم يجيب برتو عالم بو النقضي كي عاصل والدين كهاي جماعة الراعي والد كي سوى الله يبارر النقضي كي بالود استعمال جماعة الراعي بالود يبو سكدة أي كي دن عاحر راي جماعة الراعي دن كي انتو سكح يريب السنية نبي كو حرق ودامات كي مقايد فدي فدي كدر كا مركو جماعة الراعي فدي فدي كدر كي انتو كتكي أي مساجد كقولوا مسجد قاع مرا ما تو دعوة كشقيا ورومد الشقة نصبين الشقة حد ومد الشقة ذي ذكر بسطه وحن النبابي ودوان وقت وهل ما ماين بقى وقت جي مرقد حقه واستعمالي ويدو بعض الكوشيدان هو استعمالي هذا الحق حوجي ويدنا بعض البعض حوجن هذا دتك خير كو جياري ويدو هذا كشرك يا بعض الجي فساد كلو جو جياري سادرت يد النبي جي إنه عليه الصلاة والسلام أمد دي سشقة وسمي شقة رق يا دمر بشق وسميه مهاجر يا انصار بالله كلا صار صحابتي سمو هاجر ورقي مكة كسو هجر ولا دبات تدو كل دعري ويان انصار تنو واكوي سود ويان النبي محمد سود ويان اما قال هذا مدينة النبي كوكو سود ويان ويان لا بد ما قعب يا شان مسلمين تو مهاجر يا انصاري مهاجر يا انصاري بركة إله يا نصون نقولنا هنتوبت كأنه وددالك الدين تهم قدونا إن شاء الله ده هذا إن شاء الله ده هذا ده رجل عال sida annaguna gurceel nagu yimid inaad jabuuti noogu timaadaan diyaar ma tiidino inagoo jamaacada soo sidaa ma hadde
أخيارتنا ما أنت وضياشنا والله قضى إن الله إن بركة يو ضيا خيارة عقاش المجالدنا يكنا وان وضح هذا لي ذلك كربان وقادنا جماعة دا صدرة إن أنا كنا جماعة دا صدرة وفرق ككعو إلى حدر توبه بشارو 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 هذه سفر لو قل شري برشد القرآن ك حتى واحد كبر نيسا قرآن ك يو علوم تشريع هذا هذيك أوجو قريك يقوب هذا شقوق دوسيغا اونلاين كا اي برشاد القران الكريم كا يشريع الاسلام كا دروس تا او سيدا تحانها او ديغو وحا كاميدا برشاد القران الكريم كا يو هيغادا علوم تشريع عدا اسلام كا تربيدا اولادا يو لقد عربيغا هادا با اسخورست واي سعوتا هلان هرو قاد وحي فافاهينا كلا حريد نبراد شاشادا كاقا مقطة هموغاني دوسيغا اونلاين كا برشاد القران الكريم كا يو علوم تشريع عدا اي دارو الهجرة